السلام علیکم. کناپین سید محمد اعظم باوانہ کناپین سید عبدالکریم سریاب روڈ موسیٰ کالونی محلہ فقیر آباد اٹھی رہیں گے کنتو اسی ظلم وسونی اسی ظالم کھنے پھلانے کھنیان چاروں نیم لکھ روپی درینے ڈیوٹی نے بانٹ ای غریب بندہ غسوٹ ای بے روزگاری نہ وجہان تینا کل گراتے سودا کرے تینا چنا تخیسون تے تینا دکان گراتے کل سودا کرے لیاقت شاوانی بلوچستان ترجمان دا وقت چی اونا بلا علم شوکت کھنیان پیسہ تے درینے شوکت شاوانی پارے کا کہ لیاقت شاوانی کھنا چنکا علمی اونا ای کرے ڈپٹی کرفی ونیکن ناکارے میں کیوا ای بے روزگار سوٹے بے روزگاری نہ وجہان اندہ پیسہ تے او دے چاروں نیم لکھ روپی تی سوٹ مانا وقت مست دا سے کہہ رہے وہ تینے شاٹم کریں اور کھنے دمکی میں تک کہ بھائی اینی عرفی ہوا اینی خلیفی ہوا گنی اندہ کنتو دونوں کھریس کنتو خدا نہ پینٹ مدد کبو ای مجبور سوٹ ای غریب سوٹ ای لاچار سوٹ کھنے وقت حکومت وقتاً کھنے عفیلے وزیر اعلیٰ جام کمال صاحباً اور چیف آف آرمی اسٹافاً وزیر اعظم عمران خان صاحباً کھنا مدد تکیر ای انتہائی غریب سوٹ بعض غریب بندہ غسوٹ کھن تو ظلم کرینی دا ظالم سے کھنا پیسہ تے کھنے اندرینی کھنے مخلوق بیزت کے کھنے مخلوق بریک کھنا عزت تفلیلو کرفینی کھنا مدد تکبو شاوانی قومنم خواست کیوا کہ وہ تشاوانی کو اور حکومت وقتنم ای دا خواست کیوا کھنا مدد تکیرک خدا